S22 الٹرا ہے۔ ٹھیک۔ تے اے بھائی 100X اپر جانا ہے۔ ہاں۔ ہن فوکس اساں کیتے آ تھوڑی جگہ، بس کیمرے اینڈ تک اس جیڑا فوٹو چھکنا ہوسی، او پرندہ بھی بیٹھے آ۔ ٹھیک ہے۔ اے تکو کلیئرنیس۔ واہ جی واہ، زبردست، زبردست۔ مطلب بندہ پچھانی سکنا اتھے کون بیٹھا ہے۔ تے لوکاں نی پرائیویسی پھاڑ کے اندر بس جانا۔ یہ گل ہے، میں دسنا۔ 2 سال اور گزرے نا تے پتہ نہیں کتھے کتھے بڑ جاساں۔ سیمسنگ نے کمال کر دیا، دھوتی پھاڑ کر رومال کر دیا۔ ہن جناب اس نا بھرا بن لگا جی مزدور، ہن سمجھی اساں کرنی ہے جی مزدوری۔ تے کل والا ولاگ ہے جیڑا کل تساں تکسو نا، اس نے تساں واسطے بہت بڑا سرپرائز ہے، ٹھیک ہے۔ ایک بہت بڑی خوشی لبنے والی ہے، سمجھے ہو؟ تساں دساں میں کل والے ولاگ وچ کہ ایڈوانس بائی چھوڑنا، پھر وہ سرپرائز نہیں رہنا۔ فوجی سیمنٹ، بہترین معیار، سمجھے ہو؟ فوجیاں نے بیگ اساں یوز کرنے پے ہاں۔ اڈے تکو اساں کتنے لکی آں، اساں فوجیاں نے بیگ یوز کرنے آں۔ کوئی کری سکنا فوجیاں نے بیگ یوز؟ اساں کرنے پے آں، تکو۔ فوجی سیمنٹ، FAUJI، فوجی سیمنٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ، آہ تے گیا۔ اوئے ہوئے۔ دھوڑ بڑی ہے جی۔ اوئے ہوئے۔ السلام علیکم جی، کیا حال ہے سارا نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویورز، سب تو پہلے welcome to the new vlog. اب ولاگ ہوئی گیا سٹارٹ، اور تے کسے کنے اس ٹائم موجود ہاں اساں اپنے گھر۔ سورج چاچو صحیح تیزی چمکی رہے نے۔ تکے جیڑی نے کافی تیز ہے، پر جیڑی ہوا ہے نا، یقین کرو کافی زیادہ ٹھنڈی ہے اور بڑا سکون ایریا ہے۔ اج ہے 13 ربیع الاول، ولاگ تساں نی پتہ نہیں تو تکسو کیاں کہ ماحول لگا، کچھ ولاگ جو ہے نا پینڈنگ پے ہوئے، او میں اپلوڈ کرنے جو ہے، ٹھیک ہے، او سب سے پہلے اپلوڈ کرساں، پھر اس کا جیڑا ولاگ اپلوڈ ہویا ہے۔ اور اس کا پہلے بھی کری چھوڑا کہ پتہ نہیں ہے۔ جناب سین کچھ ہے، اس ٹائم موجود ہاں اپنے گھر، تساں چکسواری بازار، اور تساں کہ جیڑا اساں نا اج نا دن ہے، کیہ گزرسی اور اساں کیا کچھ کرساں۔ سو سب تو پہلے جناب جلنے آں بن، موٹر سائیکل وغیرہ کڈنے آں، پھر جلنے آں بازار۔ چلو جی جناب تکو ہاں جی، خانہ کعبہ نی تصویر بنتی ہے اور نال مسجد نبوی نی، جشن آمد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، اس نے اوپر لکھیا ہے تے کہ ہتھ چائی جا، ہن چیک کرو ہاں، سورج جھنڈا ہوئے تے کہ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جا بالما، تیرا انتظار ہے۔ او، باہرو باہر، باہرو باہر۔ کل خادم آباد گئے وے سو؟ ہیں؟ ہاں، خادم آباد۔ ول سجے سی۔ وہ زیادہ، سجاوٹ زیادہ۔ ہاں، چکسواری نوں زیادہ سی۔ زیادہ سی پہلا تو۔ اللہ، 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 اللہ۔ اور جی، رضا صاحب، اتھاں سناؤ۔ شکر اللہ صاحب، کرم۔ کدھر پھر رہے اج؟ ادھر ہی رہنا۔ جینگو مینگو بنی تے؟ ہاں۔ ہیں؟ جینگو مینگو ہی آ۔ ہاں، کدھر پھرنے گئے ہو پھر؟ کدھر بھی نہیں، ادھر ہی۔ کتھے ہی پھر رہے ہو؟ انہاں نے کہا لائٹاں تکنے تکیا سی نا۔ ماشاءاللہ، سوہنا سیٹ اپ۔ سوہنا سجیا سی۔ اس واری تے کافی زیادہ۔ ہاں، اجے بھی تک ہونا چاہیے، لگے ہیں، وہ کتے گیٹ شیٹ بنتے ہیں، لگی ہیں، لڑیاں شڑیاں سب کچھ، یہ گل ہے۔ آؤ چلو اندر بہنے ہیں۔ اب تو کسی نے سمجھ آئیں گے جی گھر اڑا تک ہاں، رضا صاحب کبوتراں کے دانے کھلائی رہے، روٹی کھلائی رہے ہتھاں پر۔ واہ جی واہ، کبوتر سارے کٹھے ہوئے ہیں سارے۔ راجو۔ رضا صاحب، کیسا فیل کرنے ہو؟ دانے کھلائی تے، روٹی کھلائی تے، ہیں؟ چنگا فیل ہوئی رہیا؟ صحیح ہے، صحیح ہے۔ ماڑی بھین تے بھرا جناب گھر آئے ساں اور گھر تو بعد دوبارہ تیاری کیتی چکسواری بازار نی۔ ٹھیک ہے، تے کسے کنے موٹر سائیکل وغیرہ اساں اتھے کھلایا سی، کچھ چیزاں چکنے تے اساں گھر واپس جلنا جناب، اساں کتھے چکسواری بازار۔ ہاں جی، ماڑی بھین تے بھرا جناب، تے کسے کنے اس ٹائم اساں واپس آئی گئے جی اپنے گھر۔ چکسواری بازار گئے ساں، جیڑے کم کاج اتھے ایسے نو کیتے نے، اس تو بعد واپس آئے اپنے گھر۔ تے کسے کنے سورج چاچو اس نے غروب ہونے والے، سمجھے، شام ہونے والی ہے، عرفان صاحب اس نے موجود ہیں۔ اساں جناب اج ویور کی چیز دسنا چاہنے ہاں۔ کیا؟ کہ اج کل سیمسنگ نے فون بڑا فیمس ہوئے۔ ہاں۔ تے اساں زوم دسنے اس نال۔ دسو۔ لوکاں نوں کسے لوکل پاسا نہیں مارنا، پر اساں چیک کرنے آں کہ ریئلٹی کیا ہے اس نی۔ چلو جی، سیمسنگ نی ریئلٹی چیک کرنی ہے۔ ویسے اساں جناب کیمرے نی ریئلٹی۔ تے شروع تو جیڑا نا آئی فون یوزر۔ تے فرسٹ ٹائم اساں ایکسپیرینس کرنے آں، کیونکہ پہلے تے اے کہ ٹیمپریری چیک کرنے آں، اساں کنے ہونے، اساں اگے سیل کرنا ہوئے، تے اس واری جناب ایک دل کیتا کہ یوز کرنے آں اس کی۔ تے فون دا کیڑا فون ہے؟ S22 الٹرا ہے۔ ٹھیک ہے۔ حالانکہ اس تو جیڑے اپ ماڈل آئے نا، انہاں تو اپ گریڈ ہے۔ چلو جی۔ جناب چیک کرو ویورز کی۔ 05، 1x، 3x، 10x۔ تے اے بھائی 100x اپر جانا ہوئے۔ ہاں۔ ہن فوکس اساں کیتے آ تھوڑی جگہ، بس کیمرے اینڈ تک اس جیڑا فوٹو چھکنا ہوسی، او پرندہ بھی بیٹھے آ۔ ٹھیک ہے۔ اے تکو کلیئرنیس۔ واہ جی واہ، زبردست، زبردست۔ مطلب بندہ پچھانی سکنا اتھے کون بیٹھا ہے۔ تے لوکاں نی پرائیویسی پھاڑ کے اندر بس جانا۔ یہ گل ہے، میں دسنا۔ 2 سال اور گزرے نا تے پتہ نہیں کتھے کتھے بڑ جاساں۔ یہ گل ہے، میں دسنا جی، میں زوم کرنا ہے کتنی دور کی جگہ۔ اے تکو ہاں، سوری، اے اس جگہ نا فوٹو چھکیا تکے، اس جگہ نا فوٹو کتنا کلیئر آیا سی۔ سیم سنگ نے کمال کر دیا، دھوتی پھاڑ کر رومال کر دیا۔ ایہہ گل ہے عرفان صاحب؟ واقعی۔ ایہہ گل ہے نا۔ باقی جناب تکو سو کپڑے شپڑے چینج کری چھوڑے۔ انہاں سجے رنگ شنگ وی لگے آ، میں عرفان صاحب کی اپنا موبائل دینا وا، فیر اساں دسنے۔ پڑھو جی۔ ہاں جی، ماڑے بھیناں ماڑے بھرا جناب تکو، ہاں جی، کپڑے شپڑے کیہہ جی لگے ہوئے نے، رنگ پینٹ لگے ہوئے انہاں کی۔ تساں پتہ ہے کہ پچھے جناب عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم گزری ہے، ٹھیک ہے۔ تے اس سلسلے چ اپنے گھر کم کاج لگے ساں۔ تے ہن میں تساں پتہ چٹا سوٹ لگے سی، چٹا سوٹ جیہڑا فٹافٹ گندا ہوئی جانا ہے۔ ہن جناب اس نا بھرا بنن لگا جی مزدور۔ ہن سمجھی گئے اساں کرنی ہے جی مزدوری۔ اج سمجھی گئے تھوڑا دکھی ولاگ ہے، کیاں کہ اساں مزدور بن لگے آں۔ مزدور کیا بن لگے آں، اپنے گھر ہی کم کاج کرنا ہوئے، ٹھیک ہے۔ تساں دساں کیہڑا کم کرنے آں۔ ویسے تساں تھمب نیل تکی تے ٹائٹل تکی تساں پتہ لگی گیا ہوسی تے کیا کرساں تے۔ جیہڑا کل والا ولاگ ہے، جیہڑا کل تساں تکسو نا، اس نے تساں واسطے بہت بڑا سرپرائز ہے، ٹھیک ہے۔ ایک بہت بڑی خوشی لبنے والی ہے، سمجھے ہو؟ تساں دساں میں کل والے ولاگ وچ کہ ایڈوانس بائی چھوڑنا، پھر وہ سرپرائز نہیں رہنا۔ تے تساں انتظار ضرور کرنا کل والے ولاگ نا، ٹھیک ہے، جیہڑا میں اپلوڈ کرساں کل۔ بہت بڑا سرپرائز تساں کی لبسی ہے ایک۔ تے او میں تساں کل دساں جی دسنا۔ سو باقی یہ کم کاج اچ ہے وا، او کرنے آں سب توں پہلے، پھر دسنے آں کیہڑا کم کرنے آں۔ سٹارٹ۔ ہاں جی، ماڑی بھیناں تے ماڑے بھرا جناب ہے، تکو ہاں جی، دیگچا وغیرہ چیک کیتا وا، اور تکنے سو خالی بیگ جیہڑے نا سیمنٹے آلے، اے جناب اتھا پے نے۔ بیگ وی میں نا کمال نے، کیہڑے آلا؟ نہیں دسنا، بیگ چیک کرو پہلے۔ لادہ لادہ کمپنی ہے۔ فوجی سیمنٹ، بہترین معیار، سمجھے ہو؟ فوجیاں نے بیگ اساں یوز کرنے پے آں۔ اڈے تکو اساں کتنے لگی آں، اساں فوجیاں نے بیگ یوز کرنے آں۔ کوئی کری سکنا فوجیاں نے بیگ یوز؟ اساں کرنے پے آں، تکو۔ فوجی سیمنٹ، FAUJI، فوجی سیمنٹ۔ واہ جی واہ۔ باقی جہاں تک میں سو بیگ ہیں، بیگاں جناب اساں بھرنی ہے بجری، کوئی کم کاج کیتا سی، پھر بجری جیہڑی بچی گئی سی نا، پھر اساں تے چھتا پر رکھی سی کہ بنجا، سمجھو، اس مارے جناب اپر رکھی سی۔ ہن اسی کیا کرنا اساں؟ بیگاں چ بھری تے چلچ کلچ کرنی ہوئی، کری اس کیاں کہ جیہڑے وزن ہونا نا، وزن کافی زیادہ پئی جانا چھتا پر، سب جیہڑا نا پھر او سیم کرنا۔ سب توں پہلے بجری بھرنے آں، پھر تکنے آں اس نے اگے کیا کچھ سین ہونا ہے۔ ہاں جی عرفان صاحب، یہ کیا کرنے ہو جی؟ اس کی ہولا کرنا۔ کیاں، کس طرح ہولا ہوسی یہ؟ سیمنٹ لگیا نال۔ اللہ، اللہ، اللہ۔ پتھر مارنے سیمنٹ نے لے جانا، یہ گل ہے۔ ظاہر ہے۔ سارے ٹیکنیکل، آئے اللہ جی، بہت زیادہ شور شرابہ ہونا جی۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ اے ٹیکنیکل دماغ کو یوز آندا ہے نا تساں۔ اچانک ہی یاد آئی جی۔ اچانک یاد آئی ہے۔ واہ جی واہ، اچانک۔ پہلے کوئی نہیں۔ پراپر بیلچے کو ہولا کرتے ہوئے ہیں۔ کچرا نکلا ہے سامنے سامنے، سامنے سامنے بیلچے کو ہولا کرتے ہوئے۔ ہولا آئی گیا ہن؟ تھوڑا ہولا آئی گیا۔ ہن صحیح بھرن جاسی۔ چلو جناب، ہن ٹرائی کرنے آں جی بھری تے کس طرح بھرنے ہونے۔ ہیلو جی۔ سٹارٹ کر۔ سٹارٹ۔ اے تکو ہاں جناب، اس نے سیمنٹ کتنا پیا، لگنا کچھ چھنڈیا کون سی پہلے۔ اس نے جناب اساں بھرنی ہے بجری۔ خان صاحب بھرسن بیلچے نا، اساں بیگ کھول کے رکھنا۔ چلو جی، شروعات کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ، اے تکو، اوئے ہوئے۔ دھوڑ بڑی ہے جی۔ اوئے ہوئے۔ بیلچا لا آیا۔ ہیں؟ ہاں جی، بیلچا ہولا ہوئی گیا، ٹھنڈی ٹھنڈی ہے۔ اوئے ہوئے۔ یہ سیمنٹ نکے منہ ہے، اکھاں وچ جانا پیا۔ اوئے ہوئے۔ واہ۔ چلو جی۔ بس۔ یہاں تک بھری چھوڑیا بس۔ جو کرساں سائیڈ نہ لے تکو۔ بجری بھرن دی ہے۔ سائیڈ پہ کرساں، تو دعا چکا ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے، لگنا جان کون سی؟ یہ گل ہے۔ یہ اسی چیز رکھنے ہیں۔ ہن چکنا دعا۔ ہن اے بھرنا وا۔ باقی بھرنے آں سارا، پھر۔ ہاں جی، ماڑی بھیناں تے ماڑے بھرا جناب، تے کسے کنے نیرا پئی گیا، جو اساں کم کاج ہے، وہ اجے بھی جاری ہے۔ میں ایک چیز نظر آئی ہے، میں کی نا تساں کوئی چیک کرائی جائے۔ میں چیک کرنا ذرا تکو ہاں۔ پاگل۔ اوئے نہیں، تساں پاگل نہیں، ادھر تکو۔ ویورز، اے تکو ہاں جھاڑ دسے نے، تو کیا کیا بنتے آ، اے تکو اگے، یہ پتہ لگنا بچھو بنتے آ، اور جڑا اے اپنا مچھلی ہے، اور ایک کیڑا نما کوئی نظر اچھن لگیا، اس طرح کوئی سپ وغیرہ ہونا، ٹھیک ہے؟ کیڑا۔ اور اس تو پچھلا جڑا نا تساں اے تکو نا، پرانا دعا بنتی ہے، کتا۔ کیڑا تے۔ اے تکو S22 الٹرا۔ اللہ اللہ۔ کیڑا۔ وہ تکو جناب ادھر کیا کچھ بنتے سی، اور جڑا کم کاج اساں نا تقریباً نیڑا لگنے والا ہے۔ بجری جے کافی زیادہ ہے، پر اساں پھر تروڑے اپنے سن، وہ تقریباً فل ہونے والے۔ خان صاحب بھی تھک گئے ہوسن، جے تک ہاں یہ سارے جناب، تساں تکیا سی پنج چھ ست اٹھ ہی بھرے سن، ہن کافی زیادہ بھری رہے ہیں تک۔ اوئے ہوئے، اتھ کو نا دھوڑ دھوڑ ہوئی گئی، سیمنٹ لگی گیا سارے پاسے تک۔ محنتی لوک، محنتی، محنتی۔ ہاں جی، ماڑی بھیناں تے ماڑے بھرا جناب، تکنے سو تھکاوٹ ہوئی گئی ہے بہت زیادہ ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہن اے بجری تکو نا بچی گئی ہے، ٹھیک ہے۔ او اتھوں گھنی نا تے اے تکو بجری بچی گئی ہے۔ اے تروڑے سن تکو سارے بھری چھوڑے، ٹھیک ہے۔ یعنی کہ سارے تروڑے بھری چھوڑے اور اے جے بچی گئی ہے۔ اور اس نا جناب کیا کرنا پیسی ہے، ہن پیسن تروڑے زیادہ، کیونکہ تروڑے جیہڑے سن خالی سن، ختم ہوئی گئے سن۔ کل بازاروں آنسن نویں، تے پھر جیہڑے باقی بچنے نا، پھر اساں او یار کرنے، سمجھیو؟ سو تھکی کافی زیادہ گئے آں، ہن ریسٹ کرساں، تساں وی سوو، اپنے کم کاج کریا کرو، خالی ولاگ نہ تکیا کرو۔ تے ملساں کل اک نویں دن، اک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے نے حوالے۔ پر اس تو پہلے پہلے پھر دسنا، کل والی ویڈیو تساں ایک بہت بڑا سرپرائز لبنے والا ہے، سمجھو؟ اساں جیہڑی محنت ہے نا، محنت، سمجھو اساں سرپرائز لبنے والا ہے۔ سمجھو اساں گئے ہو سو خیر، پھر بھی دساں سا کہ میں کل ہی، اج نہ دسنا۔ سو اللہ حافظ۔